बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। दोनों हाथ रखें जी, अपने घुटनों पर रखें, तवज्जो से पूरी तिलावत को सुनेंगे इंशाअल्लाह। खामोशी इख्तियार करेंगे। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्लाहुम्मा बसुत अलैना मिन बरकातिक व रहमतिक व फضलिक व रिज़्क़िक। रब्बुना अल्लाहुल्लज़ी फ़िस समाई तक़द्दस इस्मुक। अम्रुक फ़िस समाई वल अर्ज़ि कमा रहमतुक फ़िस समाई। फजअल रहमतक फ़िल अर्ज़ि इग़फ़िर लना हुबना व ख़तायाना अंत रब्बुत तय्यिबीन। अंज़िल रहमतन मिन रहमतिक व शिफ़ाअन मिन शिफ़ाइक अला हाज़ल वज्अ फ़यब्रा। अऊज़ु बिल्लाहि अस्समीइल अलीम मिनश शैतानिर रजीम मिन हमज़िही व नफ़ख़िही व नफ़सिही। من همزه ونفخه ونفسه من همزه ونفخه ونفسه من همزه ونفخه ونفسه من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون.
ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. أعوذ بالله من الشيطان الرجيم. واتبعوا ما تتلو الشياطين على ملك سليمان وما كفر سليمان ولكن الشياطين كفروا يعلمون الناس السحر وما أنزل على الملكين ببابل هاروت وماروت وما يعلمان من أحد حتى يقولا إنما نحن فتنة فلا تكفر فيتعلمون منهما ما يفرقون به بين المرء وزوجه وما هم بضارين به من أحد إلا بإذن الله ويتعلمون ما يضرهم ولا ينفعهم ولقد علموا لمن اشتراه ما له في الآخرة من خلاق ولبئس ما شروا به أنفسهم لو كانوا يعلمون. أعوذ بالله من الشيطان الرجيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. لا إكراه في الدين قد تبين الرشد من الغي فمن يكفر بالطاغوت ويؤمن بالله فقد استمسك بالعروة الوثقى لا انفصام لها والله سميع عليم. الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور والذين كفروا أولياؤهم الطاغوت يخرجونهم من النور إلى الظلمات يخرجونهم من النور إلى الظلمات يخرجونهم من النور إلى الظلمات أولئك أصحاب النار هم فيها خالدون.
أعوذ بالله من الشيطان الرجيم. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار والفلك التي تجري في البحر بما ينفع الناس وما أنزل الله من السماء من ماء فأحيا به الأرض بعد موتها وبث فيها من كل دابة وتصريف الرياح والسحاب المسخر بين السماء والأرض لآيات لقوم يعقلون. उतना दो गोल्डन पे यानी दो में पकड़ा दे. أعوذ بالله من الشيطان الرجيم. واتبعوا ما تتلو الشياطين على ملك سليمان وما كفر سليمان ولكن الشياطين كفروا يعلمون الناس السحر وما أنزل على الملكين ببابل هاروت وماروت وما يعلمان من أحد حتى يقولا إنما نحن فتنة فلا تكفر فيتعلمون منهما ما يفرقون به بين المرء وزوجه وما هم بضارين به من أحد إلا بإذن الله ويتعلمون ما يضرهم ولا ينفعهم ولقد علموا لمن اشتراه ما له في الآخرة من خلاق ولبئس ما شروا به أنفسهم لو كانوا يعلمون. أعوذ بالله من الشيطان الرجيم. يا معشر الجن قد استكثرتم من الإنس وقال أولياؤهم من الإنس ربنا استمتع بعضنا ببعض وبلغنا أجلنا الذي أجلت لنا قال النار مثواكم خالدين فيها إلا ما شاء الله إن ربك حكيم عليم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك
عليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا. ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولولا إذ دخلت جنتك قلت ما شاء الله لا قوة إلا بالله لا قوة إلا بالله لا قوة إلا بالله إن ترني أنا أقل منك مالا وولدا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واتبعوا ما تتلو الشياطين على ملك سليمان وما كفر وما كفر سليمان ولكن الشياطين كفروا يعلمون الناس السحر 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 يعلمون الناس السحر يعلمون الناس السحر. اللهم عليك باليهود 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 اللهم عليك بالنصارى اللهم عليك بالبوذيين والهندوس اللهم عليك بأعدائهم أجمعين اللهم عليك بأعدائهم أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. ولولا إذ دخلت جنتك قلت ما شاء الله لا قوة إلا بالله. ولولا إذ دخلت جنتك قلت ما شاء الله لا قوة إلا بالله لا قوة إلا بالله لا قوة إلا بالله. ولولا إذ دخلت جنتك قلت ما شاء الله لا قوة إلا بالله إن ترني أنا أقل منك مالا وولدا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأوحينا إلى موسى أن ألق عصاك فإذا هي تلقف ما يأفكون فوقع الحق وبطل ما كانوا يعملون فغلبوا هنالك وانقلبوا صاغرين. وألقي السحرة ساجدين قالوا آمنا برب العالمين رب موسى وهارون. أعوذ بالله من الشيطان
بسم الله الرحمن الرحيم ود كثير من أهل الكتاب لو يردونكم من بعد إيمانكم كفارا حسدا من عند أنفسهم حسدا ود كثير من أهل الكتاب لو يردونكم من بعد إيمانكم كفارا حسدا ود كثير من أهل الكتاب لو يردونكم من بعد إيمانكم كفارا حسدا ود كثير من أهل الكتاب لو يردونكم من بعد إيمانكم كفارا حسدا من عند أنفسهم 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 حسدا اللهم عليك بالحاسدين والساحرين اللهم عليك بالحاسدين والساحرين اللهم عليك بالساحرين والحاسدين بالأموال والحاسدين بالعلم والحاسدين والساحرين اللهم عليك بالحاسدين اللهم عليك بالحاسدين أعوذ بالله من الشيطان الرجيم ود كثير من أهل الكتاب لو يردونكم من بعد إيمانكم ود كثير من أهل الكتاب لو يردونكم من بعد إيمانكم ये मर्द हजरात यहाँ से उठ के ना अंदर जाली वाले कमरे में चले जाएं ود كثير من أهل الكتاب لو يردونكم من بعد إيمانكم كفارا حسدا من عند أنفسهم من بعد ما تبين لهم الحق فاعفوا واصفحوا حتى يأتي الله بأمره إن الله على كل شيء قدير ما يود الذين كفروا من أهل الكتاب ولا المشركين أن ينزل عليكم من خير من ربكم والله يختص برحمته من يشاء والله ذو الفضل العظيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم मर्दां नूं अंदर भेज दो ताकि कुछ खवातीन इत्थे बाहर भी बैठ जान और बाहर कुर्सियां ते बिठा दो أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقال موسى يا فرعون إني رسول من رب العالمين وقال موسى يا فرعون إني رسول من رب العالمين حقيق على ألا أقول على الله إلا الحق حقيق على ألا أقول على الله إلا الحق أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس
لعلهم يتفكرون. هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. هو الله الخالق البارئ المصور، له الأسماء الحسنى، يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ صرفنا إليك نفرا من الجن يستمعون القرآن فلما حضروه قالوا أنصتوا فلما قضي ولوا إلى قومهم منذرين. قالوا يا قومنا إنا سمعنا كتابا أنزل من بعد موسى مصدقا لما بين يديه يهدي إلى الحق وإلى طريق مستقيم. يا قومنا أجيبوا داعي الله وآمنوا به يغفر لكم من ذنوبكم ويجركم من عذاب तेरी आवाज की जादू है सी दादे दा कहना ना सब मन दे वे तू सानू मजबूर करना पे मुसलमान होते ويجركم من عذاب أليم. ومن لا يجب داعي الله فليس بمعجز في الأرض وليس له من دونه أولياء أولئك في ضلال مبين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. तुसी अगे मुसलमान होए मेरे कोल ते तुसी हुण मुरतद हो गए मुरतद है ना मुरतद दादा मुसलमान होया सी ते तुसी क्यों नहीं होए तुसी ਅਸੀਂ ਤੈਨੂੰ ਉਹਨਾਂ ਨੇ ਸਾਨੂੰ ਕਲਮਾ ਪੜਾ ਤੇਰੀ ਆਵਾਜ਼ ਵਿੱਚ ਬੜਾ ਜਾਦੂ ਹੈ। ਉਹ ਆਵਾਜ਼ ਵਿੱਚ ਚਲੋ ਜਿਹੜਾ ਜਾਦੂ ਹੈ ਤੁਸੀਂ ਇਹਨੂੰ ਦਾਦਾ ਚਲਾ ਗਿਆ ਤੁਹਾਡਾ? ਦਾਦਾ ਨਹੀਂ ਹੈ। ਤੇ ਤੁਸੀਂ ਕਿਉਂ ਇੱਥੇ ਹੋ ਫਿਰ? ਅਸੀਂ ਰਾਹ ਛੱਡ ਦੇ ਮੈਨੂੰ। ਹੁਣ ਛੱਡਣਾ ਕਿ ਨਹੀਂ? ਅਸੀਂ ਤੈਨੂੰ ਇਹ ਤੇ ਵੇਖਿਆ ਨਹੀਂ ਸਾਨੂੰ ਕਲਮਾ ਪੜਾ ਦੇ ਅਸੀਂ ਵੀ ਡਰ ਜਾਈਏ। ਕਿੰਨੇ ਹੋ ਬਾਕੀ ਕਿੰਨੇ ਰਹਿ ਗਏ ਹੋ ਪਿੱਛੇ? ਅਸੀਂ ਸਾਰੇ 24 ਜੀ ਆ। لا حول ولا قوة إلا بالله। तो बारी बारी सारे मुसलमान करा सारे इकट्ठे ही हो जाओ। हाँ पूरा कबीला इकट्ठा ही कलमा पढ़ ले हैं साडे किलरे पुलरे ने और मैं वा तो इकट्ठियां करके ले आना उन्होंने सारे इक्को जगह चार बच्चे ने मेरी बीवी है। क्यों किथे रहंदे ने और सारे किलरे पुलरे रेंजे ही अपने अपने ठिकाने दे ते 24 जी नाले कहंदे बकवास कर रहे झूठ बोल रहे तू नाले कह रहे सारे इत्थे हो। सारे नहीं हाँ किन्ने हो थे? 4 मेरे बच्चे ने ते सी 2 जी आ मैं ते मेरी बीवी। हाँ दम करवाना है बैठ जाए अभी बात नहीं करनी अभी तो रुके चल रहा है अभी। أعوذ بالله من الشيطان الرجيم. وإذ صرفنا إليك نفرا من الجن يستمعون القرآن فلما حضروه قالوا أنصتوا فلما قضي ولوا إلى قومهم منذرين. قالوا يا قومنا إنا سمعنا كتابا أنزل من بعد موسى مصدقا لما بين يديه يهدي إلى الحق وإلى طريق مستقيم. يا قومنا أجيبوا داعي الله وآمنوا به
يغفر لكم من ذنوبكم ويجركم من عذاب أليم. ومن لا يجب داعي الله فليس بمعجز في الأرض وليس له من دونه أولياء أولئك في ضلال مبين. أعوذ بالله من الشيطان الرجيم. اقرأ باسم ربك الذي خلق خلق الإنسان من علق اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم. بلا سارے نو بلا. علم الإنسان ما لم يعلم كلا إن الإنسان ليطغى أن رآه استغنى. أعوذ بالله من الشيطان الرجيم. اقرأ باسم ربك الذي خلق خلق الإنسان من علق اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا معشر الجن والإنس إن استطعتم أن تنفذوا من أقطار السماوات والأرض فانفذوا لا تنفذون إلا بسلطان. فبأي آلاء ربكما تكذبان يرسل عليكما شواظ من نار ونحاس فلا تنتصران. فبأي آلاء ربكما تكذبان. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور والذين كفروا أولياؤهم الطاغوت يخرجونهم من النور إلى الظلمات أولئك أصحاب النار هم فيها خالدون. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا معشر الجن قد استكثرتم من الإنس وقال أولياؤهم من الإنس ربنا استمتع بعضنا ببعض وبلغنا أجلنا الذي أجلت لنا قال النار مثواكم خالدين فيها إلا ما شاء الله إن ربك حكيم عليم. أعوذ بالله من الشيطان الرجيم. وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين. من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارا. وننزل من القرآن ما هو شفاء. क्या क्यों ना पढ़ो भाई. وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ورحمة للمؤمنين ورحمة للمؤمنين ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
سكن في الليل والنهار وهو السميع العليم وله ما سكن في الليل والنهار وهو السميع العليم وله ما سكن في الليل والنهار وهو السميع العليم وله ما سكن في الليل والنهار وهو السميع العليم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. आंखें बंद करके अपने दोनों हाथ अपने घुटनों पे रखें ताकि आपकी तवज्जो रहे सुनने की तरफ. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. أعوذ بالله من الشيطان الرجيم. ما يود الذين كفروا من أهل الكتاب ولا المشركين أن ينزل عليكم من خير من ربكم والله يختص برحمته من يشاء والله ذو الفضل العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قالوا يا موسى إما أن تلقي وإما أن نكون أول من ألقى قال بل ألقوا فإذا حبالهم وعصيهم يخيل إليه من سحرهم أنها تسعى فأوجس في نفسه خيفة موسى قلنا لا تخف إنك أنت الأعلى وألق ما في يمينك تلقف ما صنعوا إنما صنعوا كيد ساحر إنما صنعوا كيد ساحر ولا يفلح الساحر حيث أتى. وألقي السحرة سجدا
برب هارون وموسى. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والصافات صفا فالزاجرات زجرا فالتاليات ذكرا إن إلهكم لواحد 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 رب السماوات والأرض وما بينهما ورب المشارق. إنا زينا السماء الدنيا بزينة الكواكب وحفظا من كل شيطان. وحفظا من كل شيطان مارد. لا يسمعون إلى الملأ الأعلى لا يسمعون إلى الملأ الأعلى ويقذفون من كل جانب. والصافات صفا فالزاجرات زجرا فالتاليات ذكرا إن إلهكم لواحد رب السماوات والأرض وما بينهما ورب المشارق. إنا زينا السماء الدنيا بزينة الكواكب وحفظا من كل شيطان اللهم احفظ كل المسلمين من الشيطان. اللهم احفظ كل المسلمين من الشيطان الرجيم. اللهم احفظ كل المسلمين. اللهم احفظ كل النساء والرجال والأطفال من أشرار الشياطين الإنس والجن يا رب العالمين. اللهم عليك بمس العاشقين. اللهم عليك بالساحرين. اللهم عليك بأعداء المسلمين. اللهم عليك بأعوانهم. اللهم عليك بأعدائهم أجمعين يا رب العالمين. اللهم أبطل السحر المدفون. اللهم أبطل السحر المشموم. اللهم أبطل السحر المنثور. اللهم أبطل السحر المنثور. اللهم أبطل السحر المشموم. اللهم أبطل السحر علق على الأشجار. اللهم أبطل السحر علق على الأشجار. اللهم أبطل السحر علق على الأشجار. اللهم أبطل السحر دبن في القبور. اللهم أبطل السحر المقابر. اللهم أبطل السحر المقابر. اللهم أبطل السحر المقابر. اللهم أبطل السحر على الملابس. اللهم أبطل السحر الملابس. اللهم أبطل السحر العقد. اللهم أبطل السحر العقد. اللهم أبطل السحر تعتيل العلم والعمل. اللهم أبطل السحر تعتيل العلم والعمل. اللهم أبطل السحر تعتيل العلم والعمل. اللهم أبطل السحر التفريق بين الزوجين. اللهم أبطل السحر التفريق بين الزوجين. اللهم أبطل السحر التفريق بين الزوجين. اللهم أبطل السحر الطلاق. اللهم أبطل السحر البغضاء. اللهم أبطل السحر البغضاء. اللهم أبطل السحر التفريق والفرقة والبغضاء يا رب العالمين. اللهم أبطل السحر الجنون. اللهم أبطل السحر الأرحام. اللهم أبطل السحر الأرحام. اللهم أبطل السحر تعديل الأولاد. اللهم أبطل السحر. اللهم أبطل السحر الجنون والوسوسة والقهر يا رب العالمين. اللهم اشف مرضانا ومرضى المسلمين. اللهم اقض حاجاتنا وحاجات المسلمين. اللهم احفظ بلاد المسلمين. اللهم احفظ
اللهم احفظ بلاد المسلمين، اللهم احفظ بلاد المسلمين من كل يهود والنصارى والصليبيين والبوذيين. اللهم عليك بأعوانهم أجمعين. اللهم أبطل السحر المدفون، اللهم أبطل السحر المشموم، اللهم أبطل السحر المدفون. مدفون يا رب العالمين. اللهم أبطل السحر المدفون، اللهم أبطل السحر المدفون في القبر، اللهم أبطل السحر المدفون في القبر، اللهم أبطل السحر المدفون في القبر. اللهم حرقهم تحريقا، اللهم حرقهم تحريقا، اللهم حرقهم تحريقا، اللهم حرقهم، اللهم حرق من أدبر واستكبر وحسد وعقد وحسد وعقد وحسد وعقد وحسد وعقد. اللهم أبطل السحر المدفون، اللهم أبطل السحر المدفون، اللهم أبطل السحر المدفون، اللهم أبطل السحر، اللهم أبطل السحر الحراق، اللهم أبطل السحر الحراق، اللهم أبطل السحر الحراق يا رب العالمين. اللهم أبطل السحر الحراق، اللهم أبطل السحر تعتيل الزواج، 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 اللهم أبطل السحر تعتيل الزواج. اللهم اشف عبدك وأمتك يا رب العالمين، اللهم اشف عبدك وأمتك، اللهم اشف عبدك وأمتك، اللهم اشف عبدك وأمتك، اللهم اشف عبدك وأمتك من كل ساحر، من كل عائن، من كل عائن، من كل حاسد، من كل حاسد، من كل حاسد، حاسد، من كل حاسد. اللهم اشف عبدك وأمتك، اللهم اشف مرضانا ومرضى المسلمين، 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 اللهم اشف مرضانا يا رب العالمين. اللهم إنا نحمدك حمدا كثيرا، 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 اللهم إنا نسبحك بكرة وأصيلا يا رب العالمين، يا رب العالمين. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا، اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا، اللهم اغفر لنا وارحمنا ولوالدينا وارحم موتانا وموتى المسلمين. خالتي بہ جاؤ کہ دیکھی ہو گیا تھا. اللهم اغفر لنا وارحمنا ولوالدينا وارحم موتانا وموتى المسلمين. اوتے بیٹھ جاؤ جو دم کر رہے ہو نہ بیچ منو تازہ کر چھڑیا. اللهم اغفر لنا وارحمنا ولوالدينا وارحم موتانا وموتى المسلمين. اللهم اشف عبدك وأمتك، اللهم اشف عبدك وأمتك من كل ساحر، من كل ساحر، من كل حاسد، من كل حاسد، من كل حاسد، حاسد حاسد حاسد، من كل حاسد، من كل حاسد أو حاسدة، حاسد أو حاسدة، ساحر أو ساحرة، عائن أو عائنة، ساحر أو ساحر، عائن أو عائن، ساحر أو ساحر. اللهم اشف عبدك وأمتك من كل ساحر، من كل عائن، من كل حاسد، من كل حاسد، من كل حاسد، من كل حاسد، من كل حاسد. اللهم اشف عبدك وأمتك من كل مس العاشق، مس العاشق، مس العاشق. اللهم اشف عبدك وأمتك من كل مس
مس عاش، من كل مس عاش، من كل مس عاش، من كل مس عاش. اللهم اشف عبدك وامتك من كل ساحر، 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 من كل حاسد، من كل حاسد، من كل حاسد. اللهم اشف عبدك وامتك من كل حاسد، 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 حاسد او حاسده، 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 ساحر او ساحره، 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 ساحر او ساحره. اللهم اشف عبدك وامتك من كل ساحر، ساحر، ساحر او ساحره. اللهم اشف عبدك وامتك من كل ساحر، ساحر او ساحره، ساحر او ساحره، حاسد او حاسده. اللهم اشف عبدك وامتك من كل ساحر، من كل ساحر، من كل ساحر، من كل مس عاشق، من كل مس عاشق، من كل مس عاشق، من كل مس عاشق. اللهم اشف عبدك وامتك من كل ساحر، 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 من كل ساحر. اللهم اشف عبدك وامتك، اللهم اشف عبدك وامتك من كل ساحر، من كل ساحر، من كل ساحر، من كل ساحر، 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 ساحر او ساحره، ساحر او ساحره، ساحره، ساحره. ومن شر النفاثات في العقد، ومن شر النفاثات في العقد، في العقد، في العقد، في العقد، في العقد، في العقد. ومن شر النفاثات في العقد، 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 في العقد، ومن شر النفاثات في العقد، ومن شر النفاثات في العقد، ومن شر النفاثات في العقد، في العقد، في العقد، في العقد، في العقد، في العقد. ومن شر حاسد إذا حسد، ومن شر النفاثات في العقد، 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 في العقد. ومن شر حاسد، حاسد، حاسد إذا حسد، ومن شر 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 حاسد، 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 حاسد إذا حسد، ومن شر حاسد، حاسد إذا حسد، ومن شر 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 حاسد إذا حسد، حاسد إذا حسد، حاسد إذا حسد، حاسد إذا حسد، ومن شر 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 حاسد إذا حسد. पढ़ो कलमा सारे पढ़ो अली कलमा पढ़ा साधु أعوذ بالله من الشيطان الرجيم दाम खत्म होने तो बाद इंशाल्लाह कलमा पढ़ाऊंगा पहले दाम सुनो पहले तो भी थोड़ी तबीयत बढ़े ना थोड़ी أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله
رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله الواحد الأحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. اللهم رب الناس أذهب البأس رب الناس واشف أنت الشافي لا شفاء إلا شفاؤك شفاء لا يغادر سقما شفاء لا يغادر سقما شفاء لا يغادر سقما. اللهم احفظنا اللهم احفظنا من كل ساحر من كل ساحر من كل ساحر من كل ساحر من كل عائد من كل ساحر الخبيث ساحر الخبيث ساحر الخبيث من كل ساحر الخبيث من كل ساحر الخبيث من كل ساحر الخبيث ساحر اللعين ساحر اللعين ساحر اللعين ساحر اللعين المريض. اللهم احفظنا من كل شيطان رجيم اللهم احفظنا من كل شيطان رجيم اللهم احفظنا من كل شيطان رجيم. قال الله تبارك وتعالى ومن شر النفاثات في العقد في العقد في العقد. اللهم حل كل عقد في أجساد النساء या अल्लाह जितनी भी औरतों के जिस्म के अंदर गिरे हैं शैतान ने लगाई हुई अल्लाह तमाम गिरों को खोल वन बाय वन एक एक करके अल्लाह सारी गिरें खोल. अल्लाहुम्मा हुल्ल कुल्ल उक़द फिल अरहाम या अल्लाह जितनी भी गिरे रहम के अंदर अल्लाह उन गिरों को खोल. अल्लाहुम्मा हुल्ल कुल्ल उक़द फिल अरहाम अल्लाहुम्मा हुल्ल कुल्ल उक़द اللهم حل كل عقد في الرحم اللهم حل كل عقد في الرحم اللهم حل كل عقد या अल्लाह जितने भी गिरे जिस्म के अंदर अल्लाह उन गिरों को खोल दे. या अल्लाह जितने भी गिरे जिस्म के अंदर अल्लाह उन गिरों को एक एक करके खोल दे. अल्लाह तमाम गिरों को खोल दे एक एक करके जिस्म के अंदर जितने भी गिरे हैं. अल्लाहुम्मा हुल्ल कुल्ल उक़द या अल्लाह जितने भी गिरे हैं वो एक हो या 11 हो. अल्लाह जितने भी गिरे हैं जादू के जरिए से लगाई गई जिस्म के अंदर अल्लाह उन गिरों को खोल दे. अल्लाह कादिर है अल्लाह के गिरों को खोलने पर कादिर है अल्लाह के जादू को खोलने पर कादिर है अल्लाह के जादू को खोलने पर कादिर है अल्लाह के जादू को छाया करने पर कादिर है अल्लाह के जादू को बातिल करने पर कादिर है अल्लाह के जादू को बातिल करने पर कादिर है. अल्लाह तमाम जिस्म के रहम के जिस्म के पेट के सर के कंधों के हर किस्म के जादू को अल्लाह खोल दे. अल्लाह जो जिस्म के अंदर गिरे हैं अल्लाह उनको खोल दे. अल्लाह खून के जरिए से उसको बाहर निकाल अल्लाह खून के जरिए से बाहर निकाल. मुकाबले कैसे करते हैं? हाँ वही तू दस किवें करते हैं मुकाबले? ऐसे ही होते हैं मुकाबले. हरगिज़ ऐसे ही होते हैं. मैं तो ऐसे ही करूँगा. हाँ तुमने जो करना मेरा करो ना. तुम इन बेचारी बच्चियों को क्यों तंग करते हो? मुझे तंग करो ना. तो मैं तो ये कह रहा हूँ ना मुझे जलील करो मुझे तंग करो. तुम मलऊन हो अल्लाह की लानत है तुम्हारे ऊपर. अल्लाह की लानत है. जिस रब ने तुम्हें पैदा किया ना उसी रब ने तुम्हारे ऊपर लानत की. शैतान रजीम तुम रजीम खन्नास हो. अल्लाह के दुश्मन हो तुम. अल्लाह के दुश्मन अल्लाह के बंदों के दुश्मन. मैं आप कल्ला मर जावा है तो लैके मरांगा इंशाल्लाह. कल्ला नहीं मरता अकेला नहीं मरता मैं तो 8-10 को लेके मरूंगा. 8-10 जिन्नों को इंशाल्लाह मार के मरूंगा. मैंने और बहुत सारे लोग तैयार कर देना इंशाल्लाह. मेरे मरने के बाद फिर काफी लोग और मैंने तैयार करना इंशाल्लाह. मेरे मरने तो बाद वापस सारे और तैयार हो जाएंगे. जल्दी मत जानी
बस जल्दी जल्दी कर मत इसका तो प्लेन ही कराया जो यार बहुत अच्छी बात है। अल्लाहुम्मा हुल्ल कुल्ल उक़द फिल जसद, या अल्लाह जितने भी गिरे हैं जिस्म के अंदर, अल्लाह उन गिरों को एक एक करके खोल, अल्लाह उन तमाम गिरों को खोल दे। अल्लाह वो पेट के अंदर है, रहम के अंदर है, रहम के अंदर है, टांगों के अंदर है, घुटनों के अंदर है, मैदे के अंदर है, सर के अंदर है। समझ नहीं आ रही, मैं थोड़ा गुलाम खबसो। अल्लाहुम्मा अब्तिल अस्सिहर, अल्लाहुम्मा अब्तिल अस्सिहर मदबूर, या अल्लाह जो जादू दफन, अल्लाह उस जादू को बातिल कर। कितने तरफ दे ऐसे ऐसी तरफ आऊंगा, एक एक कर, एक एक को तरफ आऊंगा। या अल्लाह जो जादू दफन है, अल्लाह उस जादू को बातिल कर। या अल्लाह जो जादू शादी में रुकावट के लिए किया गया, अल्लाह उस जादू को बातिल कर। मैं ना तुम्हें आग लगा के थोड़ा सा तेल डाला करूंगा और या अल्लाह जो जादू दफन है, अल्लाह उस जादू को बातिल कर। या अल्लाह जो जादू खिलाया गया, अल्लाह उस जादू को बातिल कर। पूरे इखलास के साथ दुआ करें। ये जोहर से जोहर की अजान और इकामत के दरमियान दुआ रद्द नहीं होती। इस दुआ पूरे इखलास के साथ दुआ करें। तेरी जी हैंड ब्रेक लगती है, मैं तेरी आज हैंड ब्रेक तोड़ देनी है। अल्लाहुम्मा अब्तिल अस्सिहर मदफून, या अल्लाह जो जादू दफन है, अल्लाह उस जादू को बातिल कर। या अल्लाह जो जादू खिलाया गया, अल्लाह उसको बातिल कर। या अल्लाह जो दफन किया गया, अल्लाह उसको बातिल कर। या अल्लाह जो दरख्तों के ऊपर लटकाया गया, अल्लाह उसको बातिल कर। या अल्लाह कब्रिस्तानों में दफन है, अल्लाह उसको बातिल कर। या अल्लाह जो जादू कब्रिस्तानों में दफन है, अल्लाह उसको बातिल कर। या अल्लाह जो औलाद में रुकावट का जादू, अल्लाह उसको बातिल कर। या अल्लाह जो औलाद में रुकावट का जादू, अल्लाह उसको बातिल कर। या अल्लाह जो तमाम मुसलमान मेरी बहनें जो हामिला है, अल्लाह उनको तूने औलाद की नेमत से नवाजना है, अल्लाह उनकी हिफाजत फरमा। अल्लाह उनके बच्चों की हिफाजत फरमा। या अल्लाह उनके आने वाले बच्चों की हिफाजत फरमा। अल्लाह उनके आने वाले बच्चों को शैतान के शर से महफूज फरमा। या अल्लाह उनको उनकी हिफाजत फरमा। या अल्लाह तू उन बच्चों की हिफाजत फरमा, आने वाले बच्चों की हिफाजत फरमा। या अल्लाह जो रहम के अंदर गिरे हैं, अल्लाह उनकी या अल्लाह जो रहम के अंदर गिरे हैं, अल्लाह उनको या अल्लाह जो रहम के अंदर गिरे लगाई है, अल्लाह उनकी रोक छोड़ दे। या रब्बुल आलमीन जो पेट के अंदर गिरे हैं, या बता क्या कर लेगा, क्या कर लेगा। या अल्लाह जो रहम के अंदर गिरे हैं, अल्लाह उनकी या अल्लाह जो रहम के अंदर गिरे हैं, अल्लाह उनकी रोक छोड़। या अल्लाह जी ये जो खबीस आशिक हैं, अल्लाह या अल्लाह ये जो कहते हैं कि हमने फलां औरत से निकाह कर लिया, अल्लाह उनको कत्ल कर, उनसे इंतकाम ले। अल्लाह हमारी बच्चियों की, उन बहनों की, उनसे जान छुड़वा दे। या अल्लाह ये जो कहते हैं कि हमने औरतों से निकाह कर लिया, या मर्दों के साथ फीमेल जो मुअन्नस जिन्नियां हैं, अल्लाह उन्होंने कह दिया कि भाई इनसे निकाह किया हुआ, अल्लाह उन सबको कत्ल कर, अल्लाह उन सबको हलाकत और इंतकाम ले। अल्लाह उनसे, अल्लाह उनको इबरत का निशान बना, उनको इबरत का निशान बना जो तेरे बंदों को तकलीफ दे। अल्लाह उनको इबरत का निशान बना जो तेरी बंदियों को तकलीफ दे। अल्लाह उनको इबरत का निशान बना जो तेरे बंदों और तेरी बंदियों को तालीम से रोके। या अल्लाह उनको इबरत का निशान बना जो तेरे बंदों और तेरी बंदियों को तालीम से रोके। या अल्लाह उनको इबरत का निशान बना जो पेट के अंदर गिरे लगाए। अल्लाह उनको इबरत का निशान बना जो रहम के अंदर गिरे लगाए। या अल्लाह जो रहम के अंदर गिरे लगा के बैठे हुए, अल्लाह उनको
सिहर जुनून, या अल्लाह जो पागलपन का जादू है अल्लाह उसको बात, या अल्लाह जो पागलपन का जादू है अल्लाह उसको बात, या अल्लाह जो जादू पागलपन का है अल्लाह उसको बात। अल्लाहुम्मा सल्लि व सल्लिम व बारिक व अन'म अला नबियिना मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम तस्लीमन कसीरा व आखिरु दअवाना अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। इंशाअल्लाह बाकी दुआ का हिस्सा बकिया नमाज के बाद होगा पूरा इंशाअल्लाह।